علیکم، سچی حالے، جوڑے، تکڑے، خیریتیں، ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ مشہور تو اے لحاظ سے بہ گئے، میں اشکتا مرچا ماندا مردم پیدا کہ شعر شاعری کنگے ہیں۔ او، استاد سعید واسطہ خاص شعر شاعر۔ او، ہاں۔ آپ صحیح استاد۔ آپ شعر۔ وش اتکے چارگئے نوکیں روچ لائیو منی گما۔ پروگرام سپانسر کرتا ویژن گوادر ءَ۔ ویژن گوادر گوشی دیمروی ءِ راہ ءَ روانیں۔ ویژن گوادر، ڈیولپنگ گوادر۔ گوادر ءَ ڈیولپ کنگا ایں، بلوچستان ءَ ڈیولپ کنگا ایں۔ باید شما بھی دیما بیائیں، ویژن گوادر ءَ پلاٹ بک بکنیں۔ ہرچ کسے پلاٹ بک کن، پلاٹ ءِ قیمت ایں، آئی ءِ 75% بزاں کہ 75% وش نیوز سپورٹ پروگرام ءَ رونت۔ ہرچ کسے وش سنگت، وش دزگوار کارڈ زوری، آئی ءِ ممبرشپ فیس صرف اور صرف 5000 کلدار، آ بھی وش نیوز سپورٹ پروگرام ءَ رونت۔ فار مور وزٹ بکنے وش نیوز ویب سائٹ ءَ، washnews.tv۔ مروچی منی پروگرام ءِ ٹاپک، سرحال، موضوع کہ ہستیں، آ اورماڑہ کیڈٹ کالج ایں۔ اورماڑہ کیڈٹ کالج سال 2012 ءَ ایشی ءِ بنیاد ایر کنگ بوتگ اور سال 2013 ءَ ایشی ءِ آپریشن شروع بوتاں۔ آ وھدیگیں مزن وزیر پیپلز پارٹی ءِ یوسف رضا گیلانی صاحب ءَ ایشی ءِ فاؤنڈیشن، ایشی ءِ بنیاد ایر کتگ۔ تو مروچی کیڈٹ کالج اورماڑہ ءِ حوالہ ءَ چہ گپ ءُ تران بی۔ نیوی ءِ کیڈٹ کالج ءِ، پاکستان نیوی پی این کیڈٹ کالج اورماڑہ۔ ما شمئے واستہ سوالے بھی فیس بک ءِ سرا ایر کتا کہ پی این کیڈٹ کالج اورماڑہ ءِ اہمیت اور آودے کہ جاہمنند ہستاں، کش گورے نزدیک ءِ علاقہ کہ ہستیں، آ مردمانا ایشی ءَ چی فائدہ رسگا ایں، چی بینیفٹ آئینا رسگا ایں۔ یکے وَ ایش کہ کوالٹی ایجوکیشن شمارا رسگا ایں، بزاں کہ وانگ ءِ واستہ یک باز شریں یک وانگ جاہے ہستیں، یک انسٹیٹیوٹے ہستیں کہ آودا چہ شما شریں معیار ءِ تعلیم حاصل کت کنیں۔ بلے تعلیم حاصل کنگ ءِ فائدہ نودربرانا رسیت۔ آئی ءِ علاوہ کہ آ علاقہ ءِ جاہمنند کہ ہستاں، کش گورا کہ مردم نشتگاں، آیانا چی سہولت رسگا ایشی ءَ چہ، یا آیانا چی فائدہ رسگا؟ کوئی بھی یک کمپنی ہے یا یک کالج ہے، یک یونیورسٹی ہے، اگر یک علاقہ ءَ شروع بیتیں، تو درستاں چہ پیسر آئی ءِ فائدہ کہ ہستیں، آودا کش گورے ہما کہ مردم نشتگاں، نندوک کہ ہستاں، ہمائی کالج ءِ کہ نزدیک نزدیک ایریا ءَ جو نشتوکیں مردم ہستاں، درستاں چہ پیسر آیانا فائدہ بیتیں کہ آیانا نوکری رسیتیں اور آیانی دگہ ہرچ کہ ما بگوشاں مشکل کہ ہستاں، آ آسان بینتیں۔ تو کالج اے بھی یک ما بگوشاں یک ادارہ ہے، یک بزنس ہے، انچو کہ یک کمپنی بیتیں۔ یک کمپنی اگر وتی آپریشناں شروع کنتیں کوئی بھی یک جاگہ، تو درستاں چہ پیشر آئی ءِ مین آبجیکٹیو، ایم کہ بیتیں، آودے مردمانا وتی اعتماد ءَ زورگ، آودے مردمانی واسطہ ہنچیں کار کنگ کہ آ مردم سپورٹ بکننت آ کمپنی، اور آ کمپنی آیانی واسطہ کمیونٹی ہال بنائینی، آیانی واسطہ ہرچ مذہب ءَ چہ کہ آ مردم کہ تعلق داراں، آیانی مذہبی عبادت جاہ آیانی واسطہ اڈ بی، مسیت بہ بی یا چرچ بہ بی انتیں یا ٹیمپلز بہ بی انتیں، کمیونٹی ہالز آیانی واسطہ اڈ بی، آ کمیونٹی ہالانا جتا جتائیں چیزانی واسطہ مردم کارمرز کننتیں، سیر، سانگ، آروس یا کوئی بھی یک فنکشنی بی، اے پیمیں چیزانی واسطہ آئی استعمال بیتیں۔ اور آ علاقہ ءَ کہ روڈ ہستنتیں، انفراسٹرکچر کہ ہستیں، روڈ آنا صحیح کنا، بہتر کننتیں، پرچے آ بزنس بہ بی یا کوئی بھی یک ایجوکیشنل سینٹر بہ بیتیں، آیانی وتی بھی آمد و رفت ءِ واسطہ آیانا روڈ بنائینگ کپی، تو آ روڈ گڑا آودے علاقہ ءِ کہ مردم ہستاں، آیانا بھی ایشی ءَ چہ فائدہ رسیتیں، آ بھی ہمے روڈ ءَ استعمال کننتیں۔ اور درستاں چہ مستریں فائدہ کہ آ کمپنی آودے کش گورے نندوکیں کہ مردم ہستاں، آیانا نوکری دنتیں۔ اور آیانی واسطہ یک باز بلہیں فائدہ ہے کہ لوگ ءِ بالکل دیم پہ دیم کشا آیانی کمپنی بیتیں، صحبا پاد کایاں رونتیں، بیگہ پدا لوگا رونتیں۔ تو اے چیزے فائدہ جو منی ذہنا پیداکا، من شمئے گوما شیئر کنگا اوں۔ اے جنرل گپ ما کنگا اوں، بلے اورماڑہ ءِ تعلق داروکیں مردم کہ ہستاں، اودے کہ جاہمنند ہستاں، آ بہتر گوشت کننتیں کہ پی این کیڈٹ کالج اورماڑہ ءَ آیانا چی فائدہ رستا۔ ایجوکیشن ءِ علاوہ، ایجوکیشن و ہنچو بھی اودے کہ نوجوان ہستنتیں، نودربر آیانا شریں کوالٹی ایجوکیشن رسگا ایں، بلے آئی ءِ علاوہ اودے کہ کش گورے کہ جاہمنند ہستاں، ریزیڈنٹس کہ ہستاں، آیانا چی ایشی ءَ چہ فائدہ رسگ ءَ؟ اے مروچی کہ سوال ایں، ایشی جواب ءَ فیس بک ءِ سرا دات کنیں۔ فون لائن ءِ سرا اگر ہمراہ داری کنیں تو ہمے سرحال ایں مروچی، ایشی ءِ سرا گپ ءُ تران بیت ایں۔ مہمان مروچی منی گوما نیست ایں۔ پی این کیڈٹ کالج اورماڑہ ءِ چیزے پیکیجز منی کرا ضرور ہستاں۔ آ پیکیجز آناں بھی شمارا پیش داریں اور چہ آئی ءَ پد یک واجہ کارے بھی منی گوما ہمراہ داری کنت ایں۔ آئی ءَ چہ ما گڑا جست ءُ پرست کنیں کالج ءِ حوالہ ءَ چہ ایشی ءِ کرائٹیریا چی ایں، ایڈمیشن زورگ ءِ طریقہ کار چی ایں اور یک کیڈٹ ءِ زند، یک کیڈٹ کالج ءِ نودربر، یک اسٹوڈنٹ ءِ زند اور یک عام کالج ءِ نودربر کہ بیت ایں، آئی ءِ زند ءِ تہا چے فرق ایں، چنکس فرق ایشانی تہا ہست ایں، آئینی سرا گپ ءُ تران بیت ایں اور آئی ءِ اہمیت ءِ سرا گپ ءُ تران بیت ایں۔ کورسز چے پیمیں وانین انت ایں، پرچہ کیڈٹ کالج ظاہر ایں برے آئی ءِ تہا گیشتر یعنی جو کورسز بینت ایں، آ فوکس کننت ایں ہرچ انسٹیٹیوشن ءَ، ہرچ ادارہ ءَ کہ آئی ءَ بنائینت، اگر ملٹری ئیگ ایں تو آ ملٹری ءَ چہ ریلیٹڈ، آرمی ءَ چہ ریلیٹڈ کورسز گیشتر آیانا وانین انت ایں۔ نیوی ئیگ ایں تو آ نیول ہسٹری اور آئینی حوالہ ءَ چہ گیشتر کورسز آیانا وانین انت ایں۔ دگہ کمپلسری کورسز آئینی چے بینت ایں۔ بلے آئی چہ پیسر ما شمارا چیزے یک ویو ءَ شمارا آ کالج ءَ ضرور دیاں۔ یعنی یک انٹر ہاؤس آرٹس کمپٹیشن بوتگ ءَ، بزاں کہ کیڈٹ کالج ءِ تہا یک آرٹ کمپٹیشن بوتگ ءَ، پینٹنگ ءِ یک کمپٹیشن بوتگ ءَ نودربرانی نیاما۔ آئی ءِ چیزے ویڈیو کلپس، چیزے پکچرز، عکس کمپائل کنگ بوتگاں یک ویڈیو ءِ شکل ءَ، یا ہمایانی ما وتی ویب سائٹ ءَ چہ زرتہ، ما کیڈٹ کالج اورماڑہ ءِ ویب سائٹ ءَ چہ ما زرتگیں۔ شما گوں ما شیئر کنگ ءَ۔ ایشی ءَ بچاریں، انجوائے بکنت۔ پلے بکنیں انٹر ہاؤس پینٹنگ کمپٹیشن ءِ ویڈیو ءَ، پلیز۔ آلرائٹ جی، اے ہتا انٹر ہاؤس پینٹنگ کمپٹیشن ءِ چیزے عکس جو کمپائل کتگ اتاں پہ شمئے واسطہ۔ امید کناں شمارا دوست بوتاں۔ اے پی این کیڈٹ کالج اورماڑہ ءِ نودربراناں اے پینٹنگز اڈ کتگاں اور ہرچ کسے کالج ءِ کوئی بھی یک نودربرے اگاں نشتہ چارگ ءَ تو آئی ءَ وتی پینٹنگ ضرور جاہ اتکا۔ یک دگہ پیکج شمئے واسطہ ہستیں، اے بھی پکچر کمپائلیشن ہے۔ عید ملن پارٹی یک سوشل نائٹ ءِ یک ایونٹ آرگنائز کنگ بوتگ پی این کیڈٹ کالج اورماڑہ۔ آ پیکج ءَ بھی شمارا پیش داراں، آئی ءَ بچاریں، انجوائے بکنت، چہ آئی ءَ پد پروگرام ءَ دیما بریں۔ پلے بکنے ویڈیو ءِ پیکج ءَ پلیز۔ آلرائٹ جی، امید کناں عید ملن کم دوست بوت۔ ادا ما روگا ایں یک کسانکیں بریک ءَ، بلے شما اے جاگہ نہ روئیں، بریک ءَ چہ واپس کائیں، دگہ بھی منی کرا ویڈیو پیکجز ہست شمارا پیش دارگ ءِ واسطہ۔ اور فون لائن ءِ سرا واجہ کارے ہمراہداری کنتے، آئی ءَ گما کالج ءَ چہ ریلیٹڈ چیزے سوال جواب بھی بیانتے، بلے آئی ءِ واسطہ انتظار کنگی شمارا۔ بریک۔